السلام عليڪم. اڄ اسان توهان کي وڏيري جي ۽ ٻن ڀائرن جي ڪهاڻي ڏيکارينداسين. مشڪرن جي چينل کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪيو مھرباني. ادا منهنجي ڳالهه ٻڌ. مون کي وڏيري جي گهر ۾ نوڪري ملي آ. ڪهڙي؟ اها اتي ويندس ته خبر پوندي. ٺيڪ آ خيرا وڃجان. ماشاءالله ادا. ماشاءالله. السلام عليڪم. وعليڪم السلام. ابا ڪيئن آيو آهين؟ سائين وڏيري گهرايو آ. ٺيڪ آ تون هت ويهه. ڀائو وڏيري کي چيو همراهه آيو آ. وڏيرا السلام عليڪم. وعليڪم السلام. ڏي خبر ڪيئن آيو آهين؟ سائين هڪڙو همراهه آيو آ اوطاق تي. ٺيڪ آ. السلام عليڪم ڀوتار. وعليڪم السلام. ويهو ڀاء ويهو. سائين مان توهان وٽ هڪ ڪم سان آيو آهيان. سائين مون کي ڪم کپي توهان وٽ ڪجهه به هجي. ٺيڪ آ توکي ٻه ڪم ڪرڻا پوندا. هڪ ته ٻڪريون چاريندي ٻيون امان جون مکيون تڙيندي. حاضر سائين ڪندس. ٺيڪ آ وڃ وڃي ٻڪريون چار. سائينء جو خير. ڪر خبر ٻڪريون چاري آئين؟ ها سائين چاري آيس. صحيح آ هاڻي وڃ امان جون وڃي مکيون تڙ. مون ته صحيح طرح کان مکيون ئي ڪونه تڙي. سائين مهينو ٿيو آ مون کي پگهار ڏيو ته هاڻي مان ڳوٺ وڃان. اڙي ڇا جي پگهار؟ هل هل ڪا به پگهار ڪونهي. سائين ائين ته نه ڪري. مان مهينو سڄو لوڙيو آ. پگهار ڏي ته ڪرايو ڪري وڃان. هل هل وري غريب آيو آ. ڪڍيس ڪمدار هن کي تان. ٺيڪ آ سائين. هل ڙي نڪر هتان. سائين ائين نه ڪيو ائين نه ڪيو مان غريب آهيان. اڙي ادا ڇا ٿيو؟ تون ته وئين وڏيري وٽ ڪمائڻ، پوء هتي روئين ڇا لاء ٿو؟ ادا وڏيرو حرامي نڪتو. سڄو مهينو ڪم ڪرايائين، پگهار به ڪونه ڏنائين. ائين وري ڇو ڪيائين؟ مان ٿو ڏسان هاڻي انهي وڏيري کي، تنهنجا پئسا ڏسان ڪيئن نه ٿو ڏئي.